Radio Erena. Radio Erena ካብ ከተማ ፓሪስ መሐላለፍ ለኤርትራውያን ጋዜጠኛታ ዝዳሎ ነጻ ሬዲዮ ዕለታዊ ዜና ኩነታት ኣብ ኢትዮጵያ ናይ ዝርከቡ ኤርትራውያን ስደተኛታት ኣተሓሳሳቢ ኮይኑ ከም ዘሎ ውድብ ሕቡራት ሃገራት ደጊሙ መጠንቀቕ ተቕሪቡ። ወኪል ተጸዋዒ ስደተኛታት ኣብ ኢትዮጵያ ብዛቦት ቃል ኣብ ትግራይ ዝርከቡ ልዕሊ 100,000 ኤርትራውያን ስደተኛታት ኣብ ናይ ኩናት ዞባ ተቐርቂሮም ስለ ዝርከቡ ውሕስነቶም ኣዝዩ ኣስጋኢ ኮይኑ ከም ዘሎ ሓቢራ። እቲ ውድብ ኣብ መግለጺኡ እቶም ኤርትራውያን ስደተኛታት ህይወቶም ዳርጋ ምሉእ ብምሉእ ኣብ ሰብ ኣውረድየት ዝምርኮስ ኣብ ርእሲ ምዃኑ ብሰንኪ እዚ ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ውግእ ከኣ ኩሉ ዓይነት መራኸቢታት ተበቲኹ ስለ ዘሎ ጸገማቶም ንምግማት እኳ ኣሸጋሪ ኮይኑ ከም ዘሎ መልኪቱ። እዞም ኣብ ሃገሮም ካብ ዘሎም ምልክም ሊጦም ፖለቲካዊ ዕቑባ ዝሓተቲ ኤርትራውያን ናይ ኩሎም ወገናት መጣልዒ ፖለቲካ ከይኮኑ ሓያሎ ዲፕሎማሰኛታት ስጋኣቶም ክገልጹ ጸኒሖም እዮም። ብፍላይ ንተወላዶ ትግራይ ንምርካብ ተባሂሉ ብስም ትግርኛ ይዛረቡ እዮም ኢልካ ዝግበር ዓሌታዊ ፈላላይ እናገነነብ ዝመጻሉ ዘሎ እዋን እዞም ኤርትራውያን ስደተኛታት ቀንዲ ግዳያት ክኾኑ ከም ዝኽእሉ ብኣግኡ ክሕበር ጸኒሑ እዩ። ተጸዋዒ ስደተኛታት ኣብ መወዳእታ ኣብ ትግራይ ናብ ዝርከባ 4 ማዓስከራት ስደተኛታት ክንቀሳቐስን ሰብኣዊ ረድኤት ክገብር ክፍቀደሉን ተማሕጺኑ። ኤርትራ ኣብ ኣፍሪቃ ካብ ዝርከባ ሃገራት ንመነባብሮ ደቂ ኣንስትዮ ዝኸፍአት ሃገር ምዃና ብዓርቢ 21 ዝወፀ መጽናዕታዊ ጽሑፍ ገሊጹ። ኣፍሪካን ቻልድ ፖሊሲ ፎረም ኣብ ዘቕረበ ጽሑፍ ደቡብ ሱዳን፣ ጫድን ኤርትራን ንደቂ ኣንስትዮ ዘይምቻ ሃገራት ብምባል ኣብ ዝተሓተ ደረጃ ከቐመጠን እንከሎ በንጻሩ ብዙሕ ክመሓየሽ ዘለዎ ኩነታት እኳ እንተለወን ሞሪሸስ፣ ቱኒዝያን ደቡብ ኣፍሪቃን ኣብ ዝሓሸ ኩነታት ከም ዘለዎ ኣፍሊጡ። እቲ መጽናዕታዊ ጽሑፍ ዘተኮረሎም መምዘኒታት ጥዕናዊ ኩነታት፣ ደረጃ ትምህርቲ፣ ሕጋጋትን ፖሊሲታትን መንግስታት ኣብ ጉዳይ ደቂ ኣንስትዮ ገለ ካብቶም ብዝለዓለ ደረጃ ዝረኣዮም እዮም። ብፍላይ ኣብዚ ሕጂ እዋን ምስ ለበዳ ኮቪድ-19 ብዝያዳ ደቂ ኣንስትዮ ኣብ ናይ ገዛ ስራሕ ከም ዝጽመዳ ምግባሩ ብሓደ ወገን፣ ካብ ትምህርትን ስራሕን ምብኳርን ብኻልእ ወገን፣ ዋላ ኣብተን ደሓን ለውጥታት ኣምጽአን ዝነበራ ሃገራት እውን ንድሕሪት ከም ዝጉሰሳ ኮይነን ከም ዘለዋ ሓቢሩ። ኣብ ኤርትራ ኣብ ርእሲ እቲ ጸቓጢ ባህሊ ሕብረተሰብ ምስ ሃገራዊ ኣገልግሎት ብዝተሓሓዝ እውን ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝወርድ ግፍዕታት ብዝተፈላለያ ኣህጉራውያንን ኤርትራውያንን ማሕበራት ግብረ ሰናይ ክስነት ጸኒሕ እዩ። ብመሰረት ጸብጻብ ውድብ ሕቡራት ሃገራት 23 ሚኢታዊት ካብ ኣፍሪቃውያን ደቂ ኣንስትዮ ናይ መባእታት ደረጃ ትምህርቲ ዘይወዳአየን። ኣብ 2050 ዓ.ም ናብ ልዕሊ ፍርቂ ቢልዮን ክድይብ ምዃኑ ዝንገረሉ ቁጽሪ ኣፍሪቃውያን ደቂ ኣንስትዮ ንምሕያለን ካብ ሕጂ ወፍርን ተዘይተገይሩሉ ኣብ ሕብረተሰባት ዝወረድ ክሳራ መዳርግቲ ከም ዘይርከቦ እቲ መጽናዕታዊ ጽሑፍ ኣተሓሳሲቡ። ኣብ መንጎ ፈደራላዊ መንግስቲ ኢትዮጵያን ህወሓትን ዝተወልዐ ውግእ ንምሽምጋል ብሕብረት ኣፍሪቃ ዝተወስደ ተበግሶ ውድብ ሕቡራት ሃገራት መጒሱ። ብኣቦ እምበር ሕብረት ኣፍሪቃ ፕረዚደንት ሲሪል ራማፖዛ ዝተረቕሑ 3 መራሕቲ ሃገራት ኣፍሪቃ ነበር ነዚ 2 ሳምንታት ተሓሊፉ ዘሎ ውግእ ሓድሕድ ኢትዮጵያ ደው ንምባል ክሰርሑ ምዃኖም እዩ ኣቐዲሙ ተሓቢሩ። እንተኾነ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ብማሕበራዊ መራኸቢታት ኣብ ዝዘርግሖ ሓበሬታ ነቲ ናይ ሽምግልና እማመ ከም ዘይተቐበሎ ይፍሊጡ። ወግዓዊ ልሳንን መንግስታዊ ማዕከናት ዜና ኢትዮጵያን ግና ነዚ ብዝምልከት እዚ ዜና ናብ ስቱድዮ ክሳብ ዝኣተወሉ ሰዓት ዝኾነ መብሪ ኣይሃብሉን። ውድብ ሕቡራት ሃገራት ኣብ መግለጺ እዩ ነቦዎ እምበር ሕብረት ኣፍሪቃ ነቲ ተበግሶ ምውሳዱ ንቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኸኣ እቲ መስርሕ ከም ዝሳለጥ ምግባሩ ዘለዎ ናእዳ ገሊጹ። ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብ ዘርግሖ ሓበሬታ ኣብቲ ውግእ ብዓወት ይምርሽ ከም ዘሎን ከተማ መቐለ ንምቁፅጻር ዝተረፎ ከም ዘይብሉን እዩ ዘመልክት። ብወገን ትግራይ ዝውሃብ ዘሎ ሓበሬታ በንጻሩ ሰራዊት ፈደራላዊ መንግስቲ ከቢድ ክሳራታት ይስከም ከም ዘሎ ይገልጽ። ኣብ ክልቲኦም ወገናት ዝወርድ ዘሎ ሰብኣዊ ክሳራታት ዛጊት ብሳልሳይ ኣካል ክረጋገጽ ኣይተኽኣለን። እንተኾነ ኣብ ሰላማዊ ህዝቢ ዝወርድ ዘሎ ሞት መቑሰልትን መምዝባልን ካብ መዓልቲ ናብ መዓልቲ እናዛየደ ይመጽእ ከም ዘሎ ኣህጉራውያን ትካላት ይገልጻ። ናብ ጎርባብቲ ሃገራት ሰጊሮም ዘለዉ ዜጋታት ኢትዮጵያ ድሮ ናብ 10,000 ደይቡ ብምህላው ውድብ ሕቡራት ሃገራት ህጹጽ ረድኤት ክግበር ከም ዘለዎ ተሓሳሲቡሎ። ክልቲኦም ወገናት ነዚ ኣብ ልዕሊ ሰላማዊ ህዝቢ ዝወርድ ዘሎ ኣደራዕ ንሓድሕዶም እዮም ዝካሰሱ።
ክብራት ሰማዕትና ዜና ብዝተፈጺሙሎ ዝቕጽል ትሕሶና ብዮናታን ሃብተ ዝዳሎ መደብዩ ሰናይ ምክትታል። እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ። ያቐኒልና ቤንሓወ ታንኪዩ ሙቻስ ግራሲያስ ሓላላት ዌልካም ኣብ ድምፂ ራድዮ ኤረና ኢና ዘለና። ራድዮ ኤረና ኣብ ናይልሳት ፍሬኮንስ 1178 ሜጋሄርትስ ፖላሪዜሽን ቨርቲካል ሲምብሬት 275 ምስ መደበራ ሰንበት ፍነበልኩም መደብ ሽኮሪናታት ሕጂ ጅምር ኣሎ። ከምዚ ኣነም ቢንያምን ተዳሊናዮ ዘለና ንስኻትኩም ተዳሊኹም ክትህሉ ዘለኒ ተስፋ ወሰን የብሉን ናይ ሎም መዓንቲ ትሕዝቶና መዓልቲ ማልያ ዘይብሉ ሰደድኩም መልእኽትታት ኣሎ። ምሳና ሽኮሪና ሓውና ዲ ዋን ኤን ዲ ኦንሊ ኪዳነ ተስፋ ቀደምሲ ቴክሳስ ኢና ንብል ነርና ኪዱን ቴክሳስ ገዲፍና ርአዮ እንዲ ባይ ዘ ወይ ጠና ስጥልኝ እንደምነህ ደህና ነህ ወይ? ሰላም ነህ ወይ ጋሼ? እንዴት ነህ ወዲየ? ብዛባ ሰኒ እንትና ማ ተወዲየ ኒ ኣየ ቀይረና ትፍትፍ ንበሎ እስከዚ ዋይ ክዱን ጉድ እንዴ ረኺበታ ሓዳሽ በልካያ ግጥሚ እንዲያ መፅያትኒ ኣምቲ ልሙድ ከላስ ተኸይፈ ሪላክስ ኮይኑ ኮፍ ኢለ ወሊዐ ሰማዕ ኣለኹም ሓርኛ ክዛረብ ምስ ሰማዕኩኻ ወይ ኣነ ካባኻ ዝሕባ የለን እንታይ ኻ ትብል ዘለኻ ኩሉ ይተረዳእንን ብዘይካ ወይ መደመርያ ትብል ታርእስቲ እያ ተረዲኣትኒ እወ ስለምንታይ ምስለካ ተፀሓፋ ይናታልእኒ ወይ ታንክ ዩ ር ንዓይ ሓደ ሓትትካኒ ፅቡቅ እዩ እቲ ካልኣይ ካልእ ቋንቋ ስለዝኾነ ካልኣይ እቲ ሰብ ካልእ እግር ክብሎ ክኽእል እንዲ ተቐዳማይ ዶክተር ኣብይ ብትግርኛ ተዛሪቡ ክርዳእና ብተነቶም ትግርኛ ንሰምዕ ኢሉ ሲ እስከበቲ ቋንቁኡ ከዓ ንሕና ክንፍትን ኢልና ኢና ተኣውራ ፈቲን እያ እሞ እዛ ግጥሚ ንኣብይ እያ ማለት እዩ ንዕኦም ነቶም ቲ ቋንቁኦም ነቶም ኩሎም ኣብኡ ዘለዉ ነቶም ዓስኪሮም ዘለዉ ከዓ ናብ ውሽጢ ኤርትራ ኣትዮም ዘለዉ ከዓ ቶም ትግርኛ ዘይዛረቡ ንዕኦም ከዓ ክትምልከቶም እያ ሕጂ ብዝበለፀ ግን እዚ ክድምር እየ ተደሚርና ዶ ጎልምታት ዝብል ነበረስ ገና ሃገሩ ፋሕፋሕ እናበለስ ከመይ ገይሩ ድኣ ክድመር ናሓስብ ነይሩ እሞ ስለዚ እቲ ክድምሮ ሓሰብኩም እቲ ናይ ኖቤል ስልማት ናይ ሰላም ስልማት እቲ ፍቅር ኣሸንፋል ድብሎ ነበረ ከመይ ገይሩ ድኣ ሕጂ ናብ ኩናትን ናብ ሓውን እዩ ተለዊጡ ሕጂ ኣይምልከተና ስለዝኮነ ንዓና ይምልከተና እዩ ጎረቤትና እዮም እቶም ኣይመልከቶም ተትኾኑ ኣብ ሃገርና ምስ መፁ ዞም ኩሎም ዝፈሱ ዘሎ ማሓሩ ሕጂ ምናልባሽ ግርህ ድበለ ሰብ ኣይምልከተናን እዩ እዚ ናይቲኦም ናይ ውሽጣዊ እንተኣሽሞም ይምልከተና ንፈርቃን ናተይ ብናተይ ናተይ ኣይምልከተና እንተትኸውን ስለምንታይ ናብቲ ንሕና ትማሊ ተኣትዮም ምሉ ዘሎ ቦታ ኣብኡ ኣነ ዓፅመይን ደመይን ከፍ ኢሉ ኣብኡ ኣቴ ናይ ቦታ ናይ ኤርትራ ናይ ሃገር እዩ ሕጂ ግን እቶም ቋንቋ ናይ ትግርኛ ዘይዛረቡ ኣትዮም እቶም ቅድሚ 30 ዓመት ድዮም 20 ገለ ዓመት ዝወፁ ተመሊሶም ኣትዮም ኣለዉ ይኣቶም ረግፅዎ ኣለዉኖ ኣብኡ ኣለዉ እቲ ናይቶም ጀጋኑ ሰማዕታት ኤርትራኡ ኣብቲ ትሕቲ መሬት ተቐበሩ እሳቶም ረግፅዎም ኣለዉ ክድን ኣነ ዘተሓሳስበኒ ዘሎ ሲ እዞም ኩሎም ዝመፁ ዘለዉ ጦር ሰራዊት ይወፁ ዶኾኑ ፅባሕ ሕጂ ኣትዮም ሕጂ ተደይወፅዮም ፅባሕ ይወፁን እዮም ከምኡ ናተይ ዘረባ ስለምንታይ መስለካ ሕጂ እዚ ብደይ መፅናዕት ይኹም ትዛረቡ ንሕና ብስክፍክፍ ድብለና ነገር ክንዛረቡ ክንክእል ኣለኒ እንታይ እዩ መጀመርያ እዚ ኩናት ናብዚ ክመፁ ከሎ ስለምንታይ ናት ሰራዊት ኤርትራ ናብኡ ከኣቱ ጥቕሚ ንኤርትራ ድዩ ጥቕሚ ናይ እስያስ ኣይንፈልጦን ኢና ጥቕሚ ናይ እስያስ ጥራሕ እዩ ደርባሓካ ነገር ንድሕር ኮይኑ ትህዝቢ ከዓ ክቕበሉ ክኽእል ኣለዉ ሓደ በይኑ ንድሕር እዚ ዝኮይኑ ዝኽእል ነገር ግን ኣብ ፈቐዶ ግንባራት ሕጂ ሲ መዓት መንእሰይ ጠፊ ኢሎ መዓት መንእሰይ ወዲቕሎ ኣብቲ ማለት ዝነበርናዩ ማለት ሕጂ ኣብ ምንቲ ምንታይ ነዚኣ ጥራሕ ሰብ ክመለሰልካ ኣብ ምንቲ ምንታይ ሕጂ ወደቃሎ እዚ ምንኣስ ምንኣስ ሓወይ ኣብ ምንቲ ምንታይ ድወድቕ ዘሎ ነዚኣ ድመልሰልካ ይብልካ ዳይ ሕራይ ምናልባሽ ሽርክነት ክትገብር ርክት ክትገብር ትኽእል ኒኻ ዶብካ ዓፂኻ ብካልእ ክትተሓጋገዝ ትኽእል ብትንፋስ መንእሰያት ግን ኣይትተሓጋገዝኒ ትንፋስ መንእሰይ ቀደም ከፊልካ ካልኣይ ከፊልካ ሳልሳይካ ሕጂ ንኸፍል ኣለማ ሕጂዚኦም ኣቆልዑት እዮም ርኢናዮም ኢና ኩሉ ርኢና ኢና ሕጂ ቀደም ደስ ሕማ ዝነበሩ ገና ኣብ ፌስቡክ ጅዋል ኣብ ካልእ ክትሪኦም ከለካ ኤርትራ ከኣያትዉ ከለዉ የጉርዕ ኣለዉ ዕባዕሪ ማሳዋ ማሳዋ ብሎ ሕጂ ስለ ንኣፍ እዩ ኮ ንኣፎም እዮም ኮ ኣማ
رعافهم عيقول فونانهم صباح ما ننسبك أمنا له أم حاري أب إيرتران بحروتي كاب قزانا اختتفنكي نحن وطينا نحن صباح نقوخ كل إذا أسمراء عليا ولا مريتنا إيرتران أبا محاري أخطع الجب فقال لا يلا ولا أقول قولت يلا يخو خون كم عانة سمعتي ونعين الرأيين جي حسنا نقلت سألنا نحن زخونا سب كنا ناشو ويكا خنا بلدلينا يقولنا كم عانة سمعتها لنا كدن حجي نعي حنت نغر كساب حجي زي برهات اللي زلاسي تكاتاتلون دحرا لغا خوينكا بزاحت حجي نويانا ايدوم يا رخيباتهم حرا يكونوا قلم صيلكا زيد اللي زرباتات نسمع لنا تردي خاني انتا يا تقمي نهزبي ايرترا حجي كاب منغستو مفليو نهزبي ايرترا يزبلكا زلو حجي هزبي تقرأي تدبديبو أب مغالة أب عدقرات بالعلم بتحتم بومباتات زود كوزولوس انتهي تقمني إيرترازي نهزبي إيرترازي اعتراداتنا انتهي لك تقمت واي كابز تقمي من 24 نفس خاصة لنتوزو تهزبي نوسوس غدا إيزوزو خزارة بايك إليني قن قجل نحركونا كتزاركا هزبي تقرأي نتي قدم زحالف نزل بحلف ناير حتى 19 متن جمال خينات نعو زوكيرو كبز غيرو منا خمس غيرو منا خاطب بوليتيكا كن لك مساعاتات بوبانو يكايري حجي نحنا وياني بدولنا ما راح يكونون حنا رقيفنا هنا او نيرنا هنا باكل انا خبطهم اعوذنا وركو ايه زي زي زين بزعما زي زين نحن نزار بزعما هاي تمالي كنزار من خلينا بزعما انت ما راح نزار من خلينا اما حروخ اكو ابع على بعض صفعو خلونا بال ناتون تاريخ قالو سلمتينا مسوم كون يلا اسياس حجي خي تقرأوا تمتيهم تمالوهم غيرهم نعملنا نحر منين من نحر كنا ما لسنا خاون نبز غير عزقتين إحنا قرب نايسلام تنفس كنا ده خنا تنفس زين خل كنا ما تحزدي بالنا كنا قالت ما تثبت قالت بال قالت ما تثبت ربح حي يقول له زبي أثرى تقدر في ربحي تقدر في ربح على خلاص نتاعي بقى سلطان خنوح زعب هجر أيدون ولا حنت جز اتفلي لي جز يخير كله نحنا خن كير علىنا مش ما مستقم خاي كل ما عالت تقمن إن دحرها لو حادة زخونة من قصدي دي بارتي ولا تمالي مستشوف شوفه يدعرها قدم قدم تقال له حارة إيرترا خطأ فوقه لا مسويانا خويني يقعد فيهم حاجي تقمن سلوز نوبرون دي نحنا خسلمتاينا مستقمنا خنت سقعدين خل نقام نومن دي نعي نقام نومن إزي كان لحوتي عم زخونة ساعتها تقن كتسقم كل سات دحر حاجيس كاي خاقزكا مخان غطفلت ألكا قدام زيوم كلاماتهم زيوم قال ما ندبل سمعنا أحمد بقبر تنصوا يلا نعون نام تها متقام كم زي دعوتنا خوني سمعنا مزغون اللي جينا حتى ولا تغير كذا بيجي غيري بيجي غير كل سخاء تغير ما بوليتيكا كايدا خومي أبى حين قدام زي زبدة لغة وأخذ نبرة نحط خلكم كا كل ما عالتو ميت عمتها وأخذ نبرها لذي زي عيب دولنا يكونون قال ما لا يكونون قصيل لنا قصيل لنا خن حبوب منكم كذا خن كلا لنا كل ما عاد قدم بعد ما الناس قعدوا قالوا خم يلومنا مش قصوا لكم عاد حقوق يلومنا كم عاد كايدا إنه كايدا لنا حج نحن خا زي دمتص راديو إيرناي على لا تاب دمتص إي راديو إيرناي نزلنا مثلا شكرا نحونا كيران التسفة هب United States of America مثلا زلو حنتي حدش قتمي أو سئلنا له وين مدمرت بالنساء قابزوكمي قدم قنت خبرك على تو خنسمع كدون عبز ساعات زي خمس تري أزلخا هزبناته ما قايلو قليو نزي زكازلو خمزي رأيات كتقبل قليو ولا رأي واحد زدقف قليو زخوننا له حجي بوغن كحجز ك نخلتيه برت سب انتي ملخت ختم حلال في مدلخا نعم نتحجي ولا نير تراويان ولا نزم تقرأت قربيتنا مالتي أنا مجمري عزي جاكات خلت حبرة سبتي نحن زي الرخبنا بحل اللو حيمانو تالو تزارب تقرين يافلو زخونا زي الرخبنا نقر تمساسا لنا تالو دحار ولا هزب تقرأي إزخول الحجز هزبي نزخونا تناتكم عبد اليوم تقبر لولو كل إير تراو دقوفو مالتا يكونن نزي دقوفو هكدف ترحي ما نم حارس تاي ما نم قلوا ما نم حتان ببومبان بقال ملن موغا عبزغ في الزمن زي إثيوبيا خمس قاتي موي فلتني أبي هوتا أنا أب تاريخ سمع ولا بزعل ما يمالن لما جاء مراقزا قنا أبوش تقندز حتصيرن بقول طفن انتا عينة تسلقي إيدو اللوو إذا سبعي
زي دكتور عبيد بحال اي دونت نو خمي غير خولت خمان يرمن اذا سي ناي تسلي ناي سلطان وي كم زي ناي بديلكم لا يكون اذا عليت كطف يدلو حجي نهزب تغراي كم حلال فل دل انا حزب ارترا بجاكات قدم تبان هذه الناي توطعتنا اسو كلنا هنا نفضينا نعو الساعات زقن تنعم دخونهم دول نعنا حملنا نربح حزب ارترا ايكونن نربح النور نيرو تتقون عين غير تحصلنا كابزين ما نم ارترا وخربح حكل ما نفسب كمان فطر كربح حكل فلذي ازي بزعل اللولو بزدو حجوز سبات سبات ايكونن كم سلقي نبر حماط الزلوم سبات بزعل الكبير بزي حجوز خلي تهزب جن هزبي هزب خم هزب خوت ساعدني يعني سلقي نيرو معات حماط دمنا نحنا تفاسيسنا بسنكي إساس تقرب سكفتا زي ناب أسمرا الخيط دولو ميساينات قد أو عنا خمس داس هايباني وين مجامرا أبهزبي خعلم انتا ديتا وان دي قد قام يقولون سلازي سي أو خمزي خم حلال في الدالي سلام انتاي تصبح نقول تمالي انتاي تمستر انتاي من ميتو منيو انتا خونو عين فلقنا لنا قل صباح ونون بحر صباح ونكم تتدقيم يقولون زي عقبي هزبي ارترا قدو فوقو حجا قول عا ترف حسعناتهم كقدو سلازي سي زي عقبي هم اقول عاني نت هزبي تهزبي حالت عينتيو سلازي بخم اي خزارة بعد خلقان كدون حوي بتعمي اغني لي نزا عبر كيت كلنا زلها قتمي نخدمه ميت أو عكا من البتكاء تذهب كنا رئيته بقينا سمعنا لنا بتعمي غني اللي thank you كل شاب كيت حل لك نزوم تخطات التدم سيرادي إرنا كل ما مل علم كونهم زكاتات لنا زلوا كل شاب كبر قتم تذكرت بركتلنا ما التي زنا لو ما عندي وين مدام مرتبل بمحرنيا قادر جا كفز علنا تردي أتن لا نخلهم كجابو زومي. إيوة. أنا كم هي خناتات كورونا خد خلوا دلها. ما تشوف زقابي هربس كنس قاعد يجتوب علىنا. عزيو أسكافيو. قلعت حيسكا سدرا حيسكا ما تشوف كل نجار نعملخ. حنت لو بايسي. كل نجار نقع عملخ كونه. أتي أي مرت عملخ نقع سو عملخ سخوننا. مر أبي سب تدخونسي. ولا بخورنا خمام تطفو خاني رم زن مريم دلنا لازي سيدي دحاني مثلا عاملا thank you ناثان حاوي عملو عالم دلو نخلو سلام فقر لعل زخون نقر نحنا نزار بنا فقر حقرنا فقر يهزبناني سرعات صباح خيدي بزعبا في شرنا خاق نزار بكن كلا لنا صباح نقوص نتاين اخن كون إذا اقام عاتيوم عالو نبلا لنا مش كنبل قدناتيو سكفتاتات سلا دلنا خو خوون كأخيلي لذي كمزي بزخون عنا سمعت كردو يقول انت سر نايم من مايك قلت نايم فلات قلت بزفل لايك اس للسلام كنقال هذا ملا لنا نحنا 100 عمت انا غبر داني 100 عمت زدمنا 100 عمت زنبعنا نهزبينا حنت معلت خوفينا نايش درابيت مقرات حلفنا دين فل سباتنا لذي ازي يتملقتي نزخون نغا كتقع عدلي نابليت يتقع كابزن لا على دمص نغير يلن دبلخ اخبل كخيل على واتساب سلازي نحنا اين عين غيرنا نحنا نزارو خا من انت ايرتران من انت حزب ايرتران من انت سلام نايزو واناني سلازي ازي ملقتينا الحو تاع مي انا لك دون ثانك يو سو ماتش ويلكم زحاوي سلام مستعمل ده مسكنا كانت ازي دنت راديو ايرنا وي مدمر يميدنك مدمر يللو ميكواتر إيسابو تدبالو كو مدمرن تانكو بمكان نستجنكو قرمو مدمر بتاعتنو واغر هزب برهابي يوموتي واتم غرروني يانكي سماي هنو بطي دابو غرشا عمبت عنام باغنن عود بتيد هارشا كفون هيدو يباسوون متا سلامن فكرن يلن ندقمي هون تاتا بكات ارنوت بيكشاوني ينياتا زمن دفن هونبن
አይቺ ግራይጣጣ የሰላሙ ተሸላሚ ኖበል ክሎኮ ለጥሩነት ማዕበል አገሪቷ በዘር ስትከፋፈል ወንድም ለወንድም እርስ በርሱ ሲገዳደል ተሳስቶ ነው የመጣ የሽልማቱ ኖበል አልተልማለም እንዴ የፍቅር ያሸንፋል ፍቅር ተሸንፎ ጎዶሉን ይገባል ምን ተገኘን አሁን ኧረ ምን ተገኘን አሁን ቦምባና ጥይት የጎረሰው የገበሬው ምስኪን አላሉም እንዴ ፍቅር ያሸንፋል በስልጣን ሲገቡ የፍቅርን መጽሐፍ ጥለው የጦርነትን መጽሐፍ ሲያነቡ ገና ገና የመደመርን ሰውነት ሳይገነቡ መሳደብ ጀመሩ ጠፋ የመደመር ሂሳቡ አይ ጊዜ የስልጣን ሰበቡ አይ ጊዜ የስልጣን ሰበቡ ኧረ ለምን ቀሳይሉ ወዴት ወዴት ነው ይሄን ይhallም ቾክሉ አላሉም እንዴ ፍቅር ያሸንፋል በስልጣን ሲገቡ የፍቅርን መጽሐፍ ጥለው የጦርነትን መጽሐፍ የሚያነቡ ገና ገና የመደመርን ሰውነት ሳይገነቡ መሳደብ ጀመሩ ጠፋ የመደመር ሂሳቡ አይ ጊዜ የስልጣን ሰበቡ አይ ጊዜ የስልጣን ሰበቡ ኧረ ለምን ቀሳይሉ ወዴት ወዴት ነው ይሄን ያክል የሚቾክሉ ወዴት ወዴት ነው ይሄን ያክል የሚቾክሉ ኪዳኔ ተስፋ እዚ ድምፅ ራዲዮ ኤረናይ ሐላላ ታብ ድምፂ ራዲዮ ኤረናይ ናዘለና ሽኮሪና ሐፍትና ረህዋ ከዋሽንግተን ዲሲ መልእክቲ ስለዘለኒ ብፁት ድውለለይ ዝብል ትእዛዝ ይኽሰዲድኪ ረህዌታ ሰምዐኒ ኣለኽደኸ ኣወ ሰምዓካ ኣለኽዮኒ ከመይ ኣለኻ ኣነ ፅቡቕ ኣለኹ ብዘይካ ናፍቆት ሕጂ እንታይ እያ ነይራ እታ መልእኽቲ ተሃንጢ እየ ክሰምዓ መልእኽቲ ኣ ናብ ምክልኻል ኤርትራ እዩ ንሰራዊት ኤርትራ ማለት እዩ ብጣዕሚ ካብ ልበይ ሓዘን እንዳተሰማዓኒ ኣብዘየለካ ውግእ ተኣቱ ዘለካ ንናይ እሳያት ስልጣን ንምንዋሕ ዝግበር ዘሎ ሂወትካ ንምድሓን እቲ ዝግበር ክትገብር ምስ ኣካልካ ከይስንኩል ምክንያቱ ዝሓለፈ ግዜ እንታይ ከም ዝተገበረ ንፈልጥ ኢና ስንኩላት ናይ ህዝባዊ ግንባር ከምኡውን ዋርሳይ ወልሓንቲ ኣይግበረሎምኒ ከምቲ ንሰምዖ ማለት እዩ ንስኻ ከዓ ናታቶም ግደ ኮንካ ከይትተርፍ እቲ ዝግበር ግበር ኣይ ኖ ኢት ኢዝ ሃርድ ምስ ናይ ወታሃደር ናይ ኣብይ ተሓዊስካ ከም ትኣቱ ዘለካ ንሰማዕ ኣለና ብጣዕሚ ዘሕዝን እዩ ግን በቃ ህደን በቃ ነብስካ ኣውፅእ የክብለካ ዝኽእል ኣካለ ስንኩላት ናይ ዝሓለፉ ክብረት ኣይረኸቡን እንታይ ከም ዝኾኑ ኣብ ማይሓባር ርኢናዮም ኢና ብቐትሪ ብፀሓይ ኩሉ እንዳረኣየ ዝተረሸኑ ንስኻ ከዓ እናታቶም ግደ ከይትረክብ ኣሕዋተይ ኣይ ዶንት ኖው እንታይ ከም ዝብል ብጣዕሚ ዘሕዝን እዩ እዚ ውግእ ናትካ ውግእ ኣይኮነን ቀዳማይ ፀላኢና ዝተሳፍርቂ እዩ ወያነ እወ ንዓና ዝሓለፈ ግዜ ፅቡቅ ኣይገብሩና ግን ሰላምን ዕርቅን ኢና ንደሊ ሕጂ ኢሳያስ ካልእ ሕልሙ ሕልሙ ምስ ኣብይ ዝገብሮ ዘሎ ነገራት ዓሰርተ ግዜ ኣዲስ ኣበባ እናተመላለሰ ሓንቲ ኢትዮጵያ ንምፍጣር እዮም እዚ ኩሉ ላዕልን ታሕትን ዝብሉ ዘሎ ኣብዝሓለፈ ግዜ ኣብይ እንታይ ኢሉ ተዛሪቡ ንሕና ሓንቲ ኤምባሲ ናይ ካልኦት ሃገራት ኤምባሲ ኣብ ክልተ ዓዲ ኣየድልየናን ድኻታት ስለዝኾንና ሓንቲ ኤምባሲ ንክልቴና ክትኮነና ትኽእል እያ ገንዘቡን ሓደ ገንዘብ ኢና ክንሰርሕ ሓደ ኢና ኢልና እሱ ኣብ ጥራሕ ዘይኮነ ወላ
إسياس ونيلي كذن كلتا هبرتا سبسي خلتا بعناتو هبرتا سبيل إذا حسبسي إيقاقلو حدينا إلي إيلو أوه إذا خانا نتي زي ديكف زلو حجي أيرونو ديكف اللو ديو يلا إذا نعاطم زي ملكتي نحنا زي شرحنا زي سبعي فليتناين عرب عن كلاي تمن إتخالي قل كسامع زلوي نسو ترعي زي كونا عبي أفتن منقستي أفتيت موزيم ناي جانهوي بنعبت ناي إتيبيا كارتا بسامينو قن عساتات زلوو دار آي بسامين وغان كااني كايح بحرن عساساتن كبل سامعنا هنا نزيام اوغ زوتو زلو نزم احواتنا نزن مسرحي واحد جن تارينا رهوة اتي ناي ذكات زلو وغ ابي مس هزب تقرأي دي من قصة تقرأي والله أبزي إدنا بمتابنا نزيد خت النقف زي اللقي ولا هو قدامه نسود أنا قفنا يعني نازح على فجزي زود نحن وقع يكونه نحن لازم الكتب وقع يكونه نزي ببعد ما يلو خيد أنا قرأك ناي بعد ما يكون ناي بعد ما بخوف فتح زخ النجار زخلو تقفي وغد محجي من السين نبعد ما خبل بعد ما تيجي ما يمدلو بوجز فتح نجار إلنا إذا بوجز فتح ناك أدم ناي primitive زخان النجار عب إنسان حدا كفل زمن قفل كه نجارات لذلك هتفتح لنزلن كوني لغة فأنا سلسلة ليه نغني تقوى ماله أنتم زتورك من التات إذا أنتم ما لحنتي فضوني ثم على ثم على متوم يعني زل تجبر بوج دك خلته دك سلسلة عمت نيرم يمزقون نعم أنتم تدي أتون السبعل أفتوك ترديك حلالة زا سمعازة لغو مشكورينا حافتنا رهواها واشنطن دي سي كم زخمان حق حيش رهوية سمعكي فلتني مصابو خلو شاب كداول كلغو خنسحاق كنتس قوتي وغن كم سبكي بين خيك وان كم كل شابينا تمود تبالاشي زولو بساعتزي بتعمي سيرمو بتعمي سمعاناي قال امحرى وتهدر ذات زلو بتاع دخاني اوه جبال صبونا اخي مسلم قال صح اوه يعني حراتنا لنا ثلاث عامت قلسي نصانتنا كندي لنا اذا ترسي هو زي انا تم هقدف كتسمع لي لكن اخ اربقي اوه يا نو بحقق نقرك بحنت سبيس سبي اما اكل اسمر قدم ترشينا اما اكل اسمر شعت اوالد مشت رشينا من أنا بعيني زرافه كنت بسأله خلوا حد زموته ذكرنا أنا قل عفلو. زي تعرف تعب ناي نيبال تدربي زي غاز ودي كول. نيبال بومب. يا. أبدا يا أوكي. سلام مقبل طب وندي. بنت كم حد نفتح حد عكر بنان. ترديك رهويته بتعمي أني اللي. أنا تسفى قبرك أربع جزية خلو تي تخصخونه تخوينات كونه تي سحبك تطويلو توم ترسراويت نبتاع عدومكم اللو سلنا كلهم توم حلفت بحال غابت أول أنكو فيلم كرارادو سب سلام كراكب يوناثان حاوي عمل لو سنة بزيوم دان عمل لو سنة محجي قلن انت أخو بالكعبون عن حان تقع أخو بالعزدال لنقا اوه نستمعون لنا زرفة قبرالو نهز بتقراي لأتي حجرات بوتهدرات عوي ستحدة أو سرك زرفوه مالو بليز أبكم زعين التاريخ عايت أتو إيرتراوي بليز أو زي أخا أخو مدن أوكي زي دمس راديو إيرناي لا لا تب دمسي راديو إيرناي نازلنا مثلا شكرين حونا درسنا قرماي ويكا سنيت كاب سويزرلاندي مثلا نازل سنة عركة حانت درف مسياتني تمرت أتنات كاسي سمعن لغة بابدو أوكي سمعت اللغو تارستا ما حاذا أبياتني كنانا تارستا منانا كنانا نياتب أوكي ومو تاخد بلنا نازلها
تاي مخاني من انا كران خمزي حوس صنصواي نديو صنصواي قدم عباي تعلن نيرا نشتي كلخو اوا اجي من انا كان انا نسي حدا اكل يوم حدا سوي كل التسوي هنا نسي حدا تلاقو يوم اها يجي حدا تلاقي بهم كنا يسانين يوم بك خفوا يقبرهم اها بحنت كن بك تلاقي بهم يقبرهم حدا يدهم بحدا رؤسهم رؤسهم كل التا قال بك بحهم حدا سوي يوم دخلوا كن كل التنفاس يوم اقلل لا تا هو جي دحار اتي من انا ميتو اها دحارت هزبي كابسب كابسب فنجل كاخت قبر ايت خلني كاخت قبر ايت خلني كا خلاص ريسا حيزو وسسيبل معليتي اوكي جي ريسا حيزو وسسيبل جي ميتو اب زموت اسب حيزي خير جي خفو زلت نبره قبرو باقا قبر ار ايوا اب مريت كله قبر ار ايوا جي سب ايه موت كنا انا متي بهال معليتي نيرو نيرو نسخة ميتو سخة نيرو دواتيسو ميتو هجيت منانان كنانان لتحزازلو لسانم كل التحادة محاورم منانا قن ميتو نخنانا حزيلو نويح تقوى عيزو قن بحاو صيرو نايسكا خوي نواس نويح سليلو دحار قن نسو تفديو حلو فتقللو يعتبل واو زي غرب كاو عامين لعلن ديا سنح هوي و كنا قالوا ود حنا اخو مسالك قدام من حيرنا بشاكا زفلوسو تل اخو ام محره انا تواداداسو كم هلكان قشن انا تواداداسو اب قداسه محره ام مخفلتي باسو اتبل من يمزي ام حجي ماسي متم كنا مننا نسبع علم المخانمه بعلو تزبخنا فلطمي السكة او ما نتزي فلطكم كسني حق سمعت انا معي كي ملكتن انديو الحالي وامر صح هذا كو اساسي هذا يطفينا ذلون ذلون اوكي خلاي يطفينا ذلون ذلون هذا زوي دور اساسي اوكي موسى النحو اذا بكرار غير كاتت صوت كنانا منانا انت بلمون ازم كلهم شكورينا تازي كاتت لنا ذلو غاب زمي هو ان على المساحة يودع اخونا يترحق اوكي توالي رأيوني حلالات أو دمسي راديو إرنا ينزل لنا راديو إرنا عم نايل سات فريكونز عصد حدثان شو عطان شو منت ميجا هرتز بولاريزيشن فيرتيكال سيمبريت سران شو عطان حمشة ميز مدبرة سنبس فلنا ولكم نايمة زناقعي مدبيهم تقابوز لهم مسانا شكرين حونا زرسنا قرماي كاب زوريخ سويدلاندي مسانا زلو كنانا منانا انتبالي بخرار يروح كاب زنات اني حمالتي نايمة عسيا زي سنة حوي زيا استوديون قليان سليمة عمزة ساناندي بخرار يريا هو جناي هجيئة نزخونا تاتون طبق يرات هارمويا انتو ايتر همي منانات حدا ميتون حو جنب حزير نويح دو حيزو لحارون حدا ركيبو همي عطرمت سليم بالهجي قومي اتقلط اجيب زي نزخونا تاتزي اتهرم جن استوديو اي خستاي كوينو اي سلطن قلتي خستاي قريح صبو انا استوديو سلط درفتات نات كالو بزح غزي بزش كورينات تخاتاتل تدمص راديو ارنا زمرصو نسو غاب زمي فلاي تحنتي رجعت بالدرفنات كا تمريت الا و اوكي من البات قدمي وسني حوي سكي بزي نكاتاتل زلنا هلو كنتات نتاي ريتو لكابزين تاي كمي سمعتات كا تاي تحسب
يا زي تفتيرو زلو خنيتا تاب وساناسن هاجرنا ويا غوربيت هاجرنا ازيو حماق سميتي يزخخرك قبصت ناي باص تسعات ندخوين كان الشيء اللي حيتخون يتولد كان يتخون جمبر او نيشت لحد كثر تسعات نمره قبصت هيجيت ريو دحار انت يا له مسيلك يا ابن حوي بتوم سرعاتات ويتوم تدلي تسبات ثلاثه ويا اربعه بتخون 10 تيم زون زون 10 زيهم ابزخون يكون هاجر مالك نزم 10 سبب زيهم كتركب كندي مليون على لوبت كندي مليون حزب تبع سابس على لها زي مرأي ابزخون يكون علم هيجي زيهم غربيتنا وي قليلنا ذي يكون ناس ابزخون يكون علم ثلاثه ثلاثه تركب نقذاف كتركب حزب ليبيا تعنن تخينكا نسادام حسين كتركب حزب العراق تطف تخينكا كم وزيهم كأخهم أبزي هجي صاون تقولعو أدادا بومبان مدفعين خنلو صاون تقولعو يضغطم اللو أخندي أنستي يموت اللو أخندي أنستي مؤمن اللو أخندي هزبي بسابس اللو بتعمي أزي بسؤولو تنتقينو زقيو زودليو فتحين تقينون فتحي زودليو صراحيو بتعمي زوجه نقاريو زوجه نقاريو اي بحكي الذي املاك ما واسط افطر اللهم كثير وهي هيدقسنا نزهون يكون هاجر جن كمزي عينت نجر بتعمي اسقى نجري كجبر زخل فلي خانتي مرحي سكنت خوست زخل غزي بس احنا خلنا جن تاي جبر الله بالماما ناي سئل كاناي بقى نقول له معنا ونقول له معرم راي بقى نقول مع رمر اي كوينو انت لو عندي ذات حساس بكا سنه حوي ماشي قدام بيل كان يبات قبل على الكاسي طور سراويتنا نرزلنا حقي يا بوشت ايرتريات يوم ناب تيغراي قالس زلو وي ناب تيغراي غصم تكوس زلو مالتي انت عين سميت حضر لك خمسه و يحضر الكامبر زين تاع له مسير بقى نحنا أنصار مجزأت إثيوبيا يوصل هذا عمل تغيده. أنصار زخنة يكون قال هجرة يكونن. طليان جزئنا نيرو أجزئ طليان دماغ خينا تايتا جبران. مالسي. فلتنا يخونو خلوا يتم ذنو بروش عصح فاتن حلنا نخونو أنا زعلت فلت أقدر ليه. مجزأت إنجليز حليفون كم أنيرو. مجزأت إثيوبيا مثل ما سيا. فدراشين تقارنكم مستبه ليه. يو حزب ايرترانا ببرتي ناشقرنا نفتح نخيل يلو بنا يلزب مسلات مسابيو نمغزاتي ايتيوبيا يو كينات توليو لذي مغزاتي ايتيوبيا انتيلنا خا ازهجن سوم عزلنا وانقوا يذرم يرش ثلاث عامت نقالسي ايرترا ثلاث عامت توسيدو ثلاث عامت مغزاتي سايح صنيحو اب ثلاث عامت خا هجو يم حراي مزي رأيه جتي تمت سسر سنسلة رأيه ثلاث عامات قاليسنا نوعيه وخمسة قوقس ثلاث عامات قاها ايت اباي لقيعت اني حناس يجيخ ثلاث عامات مسقه ورحي قطرم كاب تسعان حدن عثران حدن يهجر يحلطه ورحي عثران حدن يهجرون ثلاث عامات ديره او ثلاث عامات قاها عالقيتها تشوف بلا تشوف كأتا مليسون زي جنتائيو انتائي ذو اللو بتوشتو زيتا نبابي وي زيتا قنطل حفزي انت يا لو انت ايو انت قبر مصنا بنا محاره عمدينا ذيبلنا وهم عم قيد منغستي قالوا وطن الله ودي وقالوا وطن الحزب ينقر الحزب خي نغره كم سيد باري ناي سومال نحر غيرو واخيدو وين نحر خو خوينو وتم ذيو زلو تسوس تتسوس دحن اي رؤي اي سمعن ولهم مر منفس سمعي እቱ ስንኩል ዘሎ በባገን ብርጅረሎ ዘኸይል ዘሎ ስንኩል ከንታ ይኽብል እቶም ዝሰጎጎምስ እጂ ኣብ ኩርስ ኾፍ ምስ በለ ምስ ሸንገለ ወዲ 30 ዓመት ኮይኑ ዘባረሮም ወዲ 6 ዓመት ወዲ 7 ዓመት ምስ ኮነ ወይ ዘባረሮ ኣንቋኹም ኣሎ ሰኸሎ እጂ እንታይ ይብል እቱ ስንኩል ከ ፍርቃ ኣካል ዝኣተወ ከንታይ ይብል ትበዓል እግርስ ድሓን ክወፅእ ኽእል እቲ ኣብቲ ኩርሲ ኣብ ጅረሎ ኮፍ ኢሉ ዘሎ ስንኩል ከንታይ ይብል እቲ ዓጠም ዝብል ዝነበረ ጎበዝ
بقلصونو زسقوقوم هيجي قلصونو مسدخمي حق تفطرو خاينو مسارغه خنسخ انت يبل تنقص ولا درس بذا انت يسمعو خامن خل زيك امن خل وتهلوس انت يبل نبعلو اسياس كنت يبل عفرن دي بطعمي ذات حساسب نغيريو ذات حساسب نغيريو ازيو زيچنق نغيريو حزب ايرترا غن نزي كبل حلو لوو حزب ايرترا نزي ك رديو بزعبازي ابوشتو حسابات كورد كدي يبالو سنه حاوي حجي حزب ايرترا زخ حسبول لوو تبلك لخاص اي دونت جيت مسلكه اتس اولموست تو ليت هو ما مخنيت عندي انت يبل مسيلكا اجن سياس عباي دونغولا تمصيا عباي دونغولا ويد انا نغرو لنا مهر الله امبر عباي دونغولا تمصيا نياتو اذا حلف 20 جلن عمت زغن حته قوامي تكبر دوبنا يتحنتن مرجع يكبر دوبنا تتحيزلو بناي دوب مخنيتي نبر صنيحو يجي خان اي دوب شجر يبلنا نس ايتيوبيا ولا حنتي حدا اكلنا بلزبل زرباون خزرب سمعنا يوم يجي خنتا يخبل يجي خنتا يخبل ناي مخنيت ميلاتات كلهم تودي امسي يجي خنتا يخبل واغن سنه حوي سوري قريت اكاد امبا دلاي تبل من دودي وا حزبي حيلي حيلي حزبي عقاتي يبلون كو صباح نغوغ زق اللي ذل خم دي قعرف ذل حزبي مسسكو ود لا يخبل خليه قل يقود اي حزب خاصق قيل انت تدغولي تدغولي حوس طف امسل حيل حزبي اي عقتني يمسق انت بلاه لعل كل قن نحن ايرتراويان حدنتنا استمنا كلنا كل ايرتراونا ثاني ايرترا زمص ايرتراوي كلهم قدم حدنته استيمو بزعبازي بحشخ تخزاتي اللو أنا يبل عبد القدر ليخون أو اشتاقر ذر ليخون وياني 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 ناي قزياوي خستائي ويانون ناي دوب شقر اي نورانا نتيلو ناي دوب شقر رمس وياني اي نيرو مسمن دي لحجي خمس من يلو ناي دوب شقر كقبر لذي ناي ويانا خونتات نزي ناي سياس سقاب زباس حوز اللو نقر عقت اي نبران كما مخني تخوص اللو انت ويانون سكل طعمتو قيريو دوار حداكن كاب زخون سلازي خوناتات زيو حزب ايرترا خبل حلو حزب ايرترا حسبولو حزب ايرترا صاما دوقو زيرو خبلو تحنت غزمنا حزب ايرترا هاجر ترخيبا تهاجر طري غزمو قالو الحنت ما يسوق اربعه زخفلي خمسه زخفلي تقليلو صنته صامو ايرترا انت تصامو اند صحيتن ايرترا كحسب كتحتاتت وبانانا انا زيزبل زيزلاب متعمي انا اللي سلت خبر كزي خاصنا حوي يا انا عملي انا اللي عملي انا اللي نحو حلالات زر سنا غرما وي كاتزاربي مسانا صنيحو تا ماجرش هذا صخايا انا استوديو درفي رجعت بل نسانو كلهم تخاتتلت دمص رادي رنا مول عالم كنم زكاتاتلنا دلو هكا بزمي سنا حوي نعخا بروخ سنبت نعنا خاص بصراحه مالتي اوكي بقى حراي بال بحري سمعوا خال اليوم تمام حره ام حرني دخلتهم كانوا فاعتي قصكم كتقول بين لي نبي قص فاعتي قصكم كيف بالو تطلقوا لكم بالو يا اخي احنا ترجي ما نغرمي اوكي رينا اوكي سنه حاول تشاو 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 بس تشاو تشاو زي زي دنس راديو ايرنا ايرنا حلالات مدب نغاز عليو غرغل شكوريناتات صحفكم لي يخن ببصنيحة شكورينا حونا أبيل تقراوايو نخلو ما إرتراوين بزا ساعة زيئة زري وزولو رح رحينا بهزب تقراي مسكنا الليل اني أبيل حوي نتحقوسكو سب كدبدب كغدكات كرشن إزيتات كبزي خمزي يدحننا هيو حكي املاح عين ذهبنا هنري ملحس ذهبنا هنزرب حنقول ذهبنا هنرادادا خازيرنا نحسب يمو توكس كان قتل كان چفچن كان تمصلوط ولا حنت يلن زي تي تي علمنا بيت خير الله نسماين ورحين مارس روكيت توكسو حزبيك ابزي
كمي غيركا نود سبتتف بخوم ترحيو بإرترا إثيوبيا ترح زيكونس نتريوخ مولا أفريكا تحاتيب كابتشيكا خوينو بس إني هاو أبل حوي تا زبال كان مرأختي أبسيحيا اللغو أن سلام وردلنا نزونانا بمولو كلنا سلام تحقوسنا نسحقنا نبرو لغزي يمسألنا نزاربو كتفيدنا بس كفونا رأخا ساكتولك أسازي تخيلي نو جي زخت مالي مشات زريوز نوركو سيلتات ناي عديتاتن كولعوتن هتساناتن ببوا كمزي سوري زي زي دمتس راديو إيراناي حلالات كساب حجيت عقوست غيركم أبزي مساي مسبيني أمس أنا حكم سمعنا تحقواتن زلنا مسكانان وسيني بولون قال لي أرجن صحفات متسع اللو أب أوغاندا زلو ناي أوغاندا خاري يخاة سايك خاة السوغة أب كلو ميشم إيرتراو زبال كابزل خالي خاة تنقى والا أوغاندا وون معات قفعتات يزرع يزلو كلهم شكوريناتات بجاهاتكم تتنقعو أوكي أب زي دلي أب زي ملكتوكم إراوكم يتأتو أوكي سو ميك شور تبقى اللهم كلهم وسين عنا زقد سنة بمول ازوان انا غاس هلامن رهوان كسانتن فارن كوردو تسفان قبر هجوهم زم حواتي كل قحل فيو هنا سلام زم تسأل لقزيون قاب قربا قزي خون خالي سو سلازي املاح وعلو اللو مالاتي حلالات مساك وطرخم زم تسأل لسنبتيو كبرت هابالي you guys have a beautiful Sunday thank you نعقا خابينا راديو ارنا ሬዲዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ መሐላለፍ ኤርትራውያን ጋዜጠኛታ ዝዳሎ ነጻ ሬዲዮ